قسم دے دا دین مضبوط او بہترین دم بل نشتا او کسڑے دا دے دا وینا پا وقت کے لخیالو ساتی او پا اللہ مضبوط عقیدہ ساتی. دا زنویم حضور پاک فرمائی. دا دوارو جہانو سردار فرمائی پا بیحقی شریف کے حدیث تے او حضرت ابو حریرہ رضی اللہ عنہ دا نبی علیہ السلام نے نقل کئی. حضرت ابو حریرہ فرمائی چی حضور پاک کو فرمائے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا حول ولا قوة الا باللہ دواء من 99 داء ویدا دا یو کم سلو بیمارو علاج دے. دا یو کم سلو بیمارو دارو دی دارو ایسا روحا الہم وی پٹولو کے رکوٹی بیماری اگا پریشانی دا چے انسان تا دا غیر سبب ہم نہیں معلوم. نن سبا کو ٹینشن ہوتا ہوئی او پریشانی ہوتا ہوئی پا پریشانے کے سمر خلق مبتلا دے. سوک دا مال پا پریشانے کے مبتلا دے, سوک دا رشتوں پا پریشانے کے مبتلا دے کہ زما دا بچی او زما دا دی زامن لونو دی خیزے کی رشتی وشی داڑے رکھ خبر ہے. سوک دا حج او دا عمرے پا طلب کے پریشان دے, سوک دا خپل رشتی پا طلب کے پریشان دے, سوک دا بیمارے پا طلب پا شفا کے پریشان دے, چاہتا کور کی جگڑی